لهٰذا مون کان اڳ ۾ علماء ڪرام حضور عليه الصلوة والسلام جي باقي خلفاء يعني خليفه اول، خليفه بلا فصل، امير المؤمنين حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي متعلق بيان ڪيو ويو ڪيو هوندو. ٻئي نمبر خليفي امير المؤمنين حضرت سيدنا عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جي متعلق به علماء بيان ڪيو هوندو. ٽئين نمبر خليفي حضرت سيدنا عثمان بن عفان رضي الله تعالٰي عنه جي متعلق به علماء جو بيان ٿيو هوندو ۽ آخر ۾ مون کي حڪم ٿيو آئون حاضر ٿيو آهيان ۽ انهي ڏنل عنوان تي ڳالهائيندس. ممڪن آ رڪارڊنگ ٿيندي هجي، ڪير ائين سمجهي ته شايد مهينو ته آهي جمادي الاخر جو، ٻاويهين تاريخ رات بيٺي آ ۽ تقرير جيڪا آهي ڪرڻ واري صرف حضرت سيدنا علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه تي ڪئي، انهن جي ذات تي ڳالهايو. حالانڪ پيرن تي ڳالهائڻ گهرجي ها، جنهن مهيني جي مناسبت آ حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي متعلق ته مان اها وضاحت ڪري ڇڏي ته باقي علماء انهن تي خطاب ڪيو هوندو، باقي مون کي جيڪو حڪم ٿيو آ مان انهي عنوان جي مناسبت سان چند گذارشون مان عرض پيش ڪيان ٿو اوهان جي سامهون. وقت بلڪل تنگ آ ۽ مون کي رات جو سڪرڻ کان پرتي پروگرام ۾ به حاضر ٿيڻو آهي، لهذا مان جلدي حاضري ڏئي اوهان کان اجازت وٺندس. مون سان گڏجي محبت سان بلند آواز سان درود شريف پڙهو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليك يا حبيب الله بلند آواز سان سڀئي پڙهو صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. الله تعالي فرمايو انما وليڪم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزڪاة وهم راڪعون. سبحان الله. بس هيتري آواز سان سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. شان شير خدا جو آ ته پوء شير ٿي ويو نه ادا سبحان الله چئو ٿڌا ٿي ويهندؤ ته ڪم ڪيئن ٿيندو. انما وليڪم الله الله تعالي فرمايو الله توهان جو ولي آ. ان جو رسول اوهان جو ولي آ ۽ اهي مؤمن ۽ اهي ماڻهو جن ايمان آندو، نماز ادا ڪن ٿا، رڪوع جي حالت ۾ خيرات ڪن ٿا، زڪوات ڏين ٿا، اهي به توهان جا ولي آهن. سبحان الله. وليء جون ڪيتريون ئي معنائون آهن. وليء جي معنيٰ مددگار به آ. ولي جي معنيٰ وارث به ايندي آ. وليء جي معنيٰ محب به ايندي آ، محبت ڪرڻ وارو. ولي جي معنيٰ محبوب به ايندي آ. وليء جون ڪيتريون ئي معنائون آهن. الله تعاليٰ فرمايو، الله به توهان جو ولي آ. الله جو رسول به اوهان جو ولي آ ۽ مؤمن به توهان جا ولي آهن. مددگار جي معنيٰ ۾ وٺو ته به ڳالهه ٺهي ٿي. محبت جي معنيٰ ۾ وٺو، محب جي معنيٰ ۾ وٺو، محبوب جي معنيٰ ۾ وٺو. علامه ڪاظمي رحمة الله عليه ويهن کان مٿي ان جون معنائون لکيون آهن، پر فرمائي ٿو جيڪا به معنيٰ وٺو، اها معنيٰ محبت ۽ مدد جي ارد گرد ڦرندي رهندي. سبحان الله. سبحان الله چئو. مددگار معنيٰ وٺو ته معنيٰ ٿيندي الله توهان جو مددگار آ، الله جو رسول به توهان جو مددگار آ ۽ مؤمن به توهان جا مددگار آهن. سبحان الله. اهل ايمان مددگار آهن، پوء مؤمنن جو سردار چئو سبحان الله. سبحان الله. سڀني ولين جو سردار. جيترا به دنيا ۾ پير هن. قادري سلسلي ۾، چشتي سلسلي ۾، سهروردي سلسلي ۾، تمام جيڪي به پيران عظام آهن انهن سڀني جو وڏو پير مولا علي آهي. سبحان الله. مولا ته هر مؤمن جو آ چئو سبحان الله. سبحان الله. حضرت علي هر مؤمن مرد جو به مولا آهي، هر مؤمن عورت جو به علي مولا آهي. سبحان الله. جنهن کي مولا چوڻ سان بخار چڙهي يا جنهن جو نڪاح ٽٽندو هجي ته ڀلي انهن جو نڪاح ڀڄي، ڀلي انهن جو نڪاح ٽٽي، ڀلي انهن کي تڪليف ٿئي، پر ياد رکو جيڪو علي کي مولا پنهنجو نه ٿو سمجهي اهو مؤمن ئي ناهي، مؤمن ٿيندو ئي اهو آهي جيڪو علي کي مولا مڃي. سبحان الله. سبحان سبحان الله نه ڏاڍا سبحان الله. سبحان الله. مان ان جي لاء حوالو نه ڏيان ته پوء ٺيڪ آ، منهنجي ڳالهه کي ائين عيدگاهه کان ٻاهر ڦٽي ڪري ڇڏيو، پر جيڪڏهن مان حوالي سان ان ڳالهه کي ثابت ڪيان ته پوء مڃڻو پوندي ته مؤمن ٿيندو ئي اهو آ جيڪو عليء کي پنهنجو مولا سمجهندو. سبحان الله. ملن جو به عجيب سسٽم آ. چي علي کي مولا نه چئو، مولا علي نه چئو. ڇو نه چئون؟ نه بابا مولا نه چئو. ڇو ته مولا جي معنيٰ مددگار وٺجي ته پوء علي کي مشڪل ڪشا مڃڻو پئجي ويندو. چئو سبحان الله. سبحان الله. مولي مري وڃي جيڪڏهن چوي هن جو ته نڪاح ڀڄندو اسان جو ايمان مضبوط ٿيندو جيڪو علي کي مولا مڃي. سبحان الله. الله جي حبيب صلي الله تعالي عليه وسلم فرمايو. حضور عليه الصلوة والسلام فرمايو من ڪنت مولاه فعلي مولاه جنهن جو مان محمد مولا آهيان علي به ان جو مولا آهي. سبحان الله سبحان الله. اللهم وال من والاه وعاد من عاداه يا الله جيڪو علي سان محبت ڪري تون به ان سان محبت ڪر جيڪو علي سان دشمني ڪري مولا تون به ان سان دشمني فرما. عليء کي مولا اسان ته ڪونه چيو آ. عليء کي مولا چيو ته مديني واري خود فرمايو چئو سبحان الله. علي سائين کي مولا چوڻ مولوين کي پسند ناهي حالانڪ حضور فرمايو. چلو الله جي قرآن کي پڙهو. حديث ۾ ته تون ڪا نه ڪا شيء ڦڙتي ڦڙتي هڻندين ته هيئن نه آهي حديث هونء. الله جي قرآن کي ڇا چوندين؟ الله تعالي قرآن ۾ فرمايو فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين. سبحان الله سبحان الله. الله به مولا، جبريل مولا، صالح مؤمن مولا. سبحان الله. علي کي مولا نه چئو ڇو ته چئي ٿو الله مولا آهي. توکي حضرت علي سان حسد آ، ساڙ آ، بغض آ، جو چوين ٿو علي کي مولا نه چئو. الله ته قرآن ۾ جبريل کي مولا فرمايو چئو سبحان الله. رڳو جبريل نه وصالح المؤمنين الله فرمايو جيڪو صالح مؤمن آ، نيڪوڪار صاحب ايمان آ، قرآن ته ان نيڪوڪار صالح مؤمن کي به مولا چيو آ، جي صالح المؤمنين مولا آهن ۽ انهن کي مولا چوڻ سان شرڪ ڪونه ٿيندو، جبريل کي مولا چوڻ سان شرڪ نه ٿيندو ته پوء مولوي صاحب ياد رک علي کي به مولا چوڻ سان شرڪ ڪونه ٿيندو. سبحان الله سبحان الله. نڪاح ڀڄيا ته به سڀ وهابين جا ٽٽي پوندا. ها سائين ها. علي کي مولا نه چئو. مولا الله علي وري مولا ڪيئن ٿيندو؟ جبريل مولا توکي مڃڻ پسند آهي ڇو ته قرآن ٿو فرمائي جبريل مولا آهي مولي کي انڪار ناهي صالح مومن مولا آهن مولي صاحبان کي انڪار ڪونهي انڪار آ ته حضرت علي کي مولا چوڻ تي انڪار آ اهي نه مڃيندا سني مڃين ٿا چئو سبحان الله. ڦرتي وڙهندا چي ڀئي اهي شيعا ٿا چون. ابا کڏ ۾ هڻ شيعن سان سائين ڇا وڃي. پوء سڀاڻي چوندو ته علي کي شيعا ٿا مڃن ته هن کي ته سني مڃيو ئي نه. جڏهن آمنه جي لال فرمايو ته جنهن جو مان مولا آهيان علي ان جو مولا آهي ته مڃڻو پوندو علي اسان جو مولا آهي. سبحان الله. باقي ڌوڪو ٻنهن کاڌو آ مولا جي لفظ ۾ هنن به ڌوڪو کاڌو چيو مولا الله جي کي چئبو آ تنهن ڪري علي کي نه چئو هنن به ڌوڪو کاڌو چي مولا جي معنيٰ آهي خليفو مڙي وا جي مولا جي معنيٰ خليفو آ ته پوء ڳالهه ته ٺهندي ئي ڪانه. حضور فرمايو، من ڪنت مولاه فعلي مولاه، جنهن جو مان مولا، علي ان جو مولا. جيڪڏهن توهان چوندو علي جي معنيٰ مولا جي معنيٰ آهي خليفو، پوء حضور کي ڪنهن جو خليفو ڪندؤ؟ قرآن ۾ الله فرمايو، فإن الله هو مولاه، الله مولا، مولا جي معنيٰ خليفه ته پوء معاذ الله الله کي ڪنهن جو خليفو بڻائيندؤ؟ جبريل کي ڪنهن جو خليفو بڻائيندؤ؟ من همراهه انڌ تي سوار آهن، اصل خبر ئي ڪانهي مولا جي معنيٰ ڇاهي، پنهنجي هٿرادو معنيٰ ٺاهيو، چوندا علي مولا معنيٰ مولا جي معنيٰ خليفو، خليفو معنيٰ ٺهي ئي ڪانه ٿي، اها قرآن جي خلاف آ، حديث جي اها معنيٰ وٺڻ خلاف آ، خود حديث جيڪا بيٺي آ، جنهن ۾ حضور فرمايو جنهن جو مان مولا آهيان، علي ان جو مولا آهي، ان حديث ۾ اڳتي دعا موجود آ، اللهم وال من والاه وعاد من عاداه، مولا جيڪو علي سان محبت ڪري تون ان سان محبت ڪر، علي سان دشمني ڪري تون ان کان دشمني فرما، عداوت فرما. اها حديث جي دعا ٻڌائي ٿي ته مولا جي معنيٰ خليفو نه، مولا جي معنيٰ پيارو آ، مولا جي معنيٰ محبوب آ. سبحان الله سبحان الله. هيڏانهن حضور فرمايو، پوء جيڪي پنهنجا هوندا آهن نه پنهنجا، اهي خوش ٿيندا آهن. چئو سبحان الله. سبحان الله. سيدنا امير عمر فاروق اعظم رضي الله تعالٰي عنه حضرت سيدنا علي المرتضيٰ شير خدا جي سامهون آيا، مبارڪ ٿا چون، هنيئا لڪ يا ابن ابي طالب اصبحت وامسيت مولا ڪل مؤمن ومؤمنه. اي علي ابن طالب! مان عمر توکي مبارڪ ٿو ڏيان، اوهان صبح ۽ شام هر مؤمن مرد ۽ مؤمن عورت جا مولا آهيو. سبحان الله سبحان الله. هنيئا لک يا ابن ابي طالب. حضرت علي کي حضرت فاروق اعظم مبارڪ ٿو ڏئي، سائين مان توهان کي مبارڪ ٿو ڏيان جو توهان صبح شام هر مؤمن مرد جا به مولا آهيو ته هر مؤمن عورت جا به مولا آهيو. حضرت امير عمر به علي کي فرمائي ٿو توهان مولا آهيو معنيٰ مؤمنن جا مولا آهيو چاهي مؤمن مرد هجي ان جا به اوهين مولا آهيو مؤمن عورت هجي اوهان ان جا به مولا آهيو معنيٰ حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه به اها ئي ڳالهه فرمائي ٿو ته علي هر مؤمن جو مولا آهي معنيٰ مؤمن اهو ئي هوندو مؤمن اهو ئي ٿيندو جيڪو علي کي پنهنجو مولا مڃيندو. سبحان الله سبحان الله. هو ته سائين صحابين ۾ ئي دشمنيون ڪرايو ويٺا آهن نه. ابا صحابي ٺهندا ئي ڪونه ها. مواليء کي ڪهڙي خبر، ذاڪر کي ڪهڙي خبر ته حضور جي صحابه جي پنهنجي پاڻ ۾ محبت ڪيتري هئي. درود ڏاڍيان پڙھ ته مان عرض ڪيان ٿو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. سيدنا فاروق اعظم رضي الله تعالٰي عنه جي خلافت جو زمانو آ، رات جو ٽيم آ، سيدنا مولا علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه پنهنجي حاويلي ۾ آرامي آهن، خواب ۾ ڏسن ٿا. مديني واري جو ديدار ٿيو، مسجد نبوي جي اندر حضور مصلي تي بيٺا آهن، فجر جي نماز پڙهائي رهيا آهن، نماز حضور ختم فرمائي، سرڪار دو عالم صلي الله عليه وسلم منبر شريف سان ٽيڪ ڏئي ويهي رهيا، ٻاهران هڪڙي ٻڍڙي پوڙهي عورت آئي، کجين جو کارڪن جو هڪڙو ٽوڪرو کڻي آئي، حضور جي دربار ۾ پيش ڪيائين، نبي ڪريم صلي الله عليه وسلم حضرت علي سائين کي فرمايو، علي کڻ هي کجون هي کارڪون صحابه جي جماعت ۾ ورهاء. حضرت علي سائين ٽوڪرو کجين جو کنيو سڀني ۾ ورهائي تقسيم فرمايو. آخر ۾ جيڪي بچيون حضور وٽ کڻي آيو. نبي ڪريم عليه السلام هڪ کارڪ هڪ کجي کنئي حضرت مولا علي کي ڏني. پاڻ فرمايو، علي باقي کڻ ازواج مطهرات ڏي موڪل. سبحان الله سبحان الله. اهو ڇا هو؟ خواب. ڇا هو سائين؟ خواب. سجاڳي ٿي وئي. صبح جي نماز تي مولا علي آيو. مون اڳ ۾ عرض ڪيو اهو زمانو ڪنهن جي خلافت جو هو؟ حضرت امير عمر جي خلافت جو زمانو. نماز شروع آ، مصلي تي حضرت سيدنا فاروق اعظم بيٺا آهن، سيدنا عمر فاروق نماز پڙهائي رهيا آهن، صحابي نماز پڙهن ٿا، نماز ختم ٿي، سيدنا علي المرتضيٰ فرمايو، جيئن مون رات ڏٺو هيو، مديني وارا نماز فجر پڙهائڻ کان بعد ۾ منبر شريف تي ٽيڪ ڏئي پاڻ ويٺا، بلڪل انهي طرح سان فاروق اعظم نماز ختم ڪرائي منبر شريف تي ٽيڪ ڏئي ويهي رهيا. ٻاهران ٻڍڙي هڪڙي پوڙهي عورت آئي، کجين جو ٽوڪرو کڻي آئي. سيدنا فاروق اعظم وٽ اچي پيش ڪيو، قبلا کجون کڻي آئي آهيان، نذر قبول پوي. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه مولا علي کي فرمايو، علي کجون کڻ سڀني ۾ ورهاء. سبحان الله. ڪهڙي ٻولي سمجهندؤ سبحان الله. اسان جي جامعه راشديه جي طلباء کان توهان فارسي ۾ عربي ۾ تقرير ٻڌي، جي ان تي شوق آ ته ڀلا اها شروع ڪيو. سنڌي سمجهڻي آ ته ڏاڍيان ڪيو. سبحان الله. مون کي تمام گهڻي جلدي آ. حضرت فاروق اعظم سيدنا علي المرتضيٰ کي فرمايو سائين اٿو هي ورهايو سڀني ۾. سبحان الله. حضرت علي سائين ٽوڪرو کنيو سڀني ۾ ورهايو. ورهائي بقايا کجون کڻي حضرت فاروق اعظم جي اڳيان رکيو. سائين هي بچيو آهي. حضرت عمر حضرت فاروق اعظم هڪ کجي کنئي حضرت علي سائين کي ڏني. سبحان الله. هڪ کجي. سيدنا علي المرتضيٰ فرمايو سائين اڃا وڌيڪ ڏيو. سبحان الله. هڪ ڏئي فرمايو حضرت علي سائين کي ته باقي کجون ازواج مطهرات ڏي موڪليو حضور جي پاڪ گهر وارن ڏي موڪليو. سبحان الله. سائين اڃا وڌائي ڏيو نه. سيدنا عمر امير عمر فرمايو علي جيڪڏهن رات توکي رسول الله هڪ کان مٿي ڏين ها ته عمر به مٿي ڏي ها. سبحان الله. دل کولي سبحان الله. سبحان الله. رات سائين هڪ ڏني، سائين برابر هڪ ڏني. جي سائين رات وڌيڪ ڏين ها ته پوء عمر به وڌيڪ ڏي ها. سبحان الله. پر صحابه ۾ کجن تقسيم ڪرڻ جي لاء حضرت عمر فاروق ڪنهن کي چيو، ڪنهن کي گذارش ڪئي؟ حضرت سيدنا علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کي. سائين رات به توهان ورهايون حضور جي صحبت ۾ ته هينئر به توهان ئي ورهايو. سبحان الله. اها محبت نه هئي ته ٻيو ڇا هو؟ درود پڙهو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هن حضور فرمايو جنهن جو مان مولا علي ان جو مولا ته مبارڪ چوڻ وارو حضرت امير عمر اي مبارڪ هجي حضور توهان کي مولا فرمايو آ توهان صبح شام ڏينهن رات هر مومن جا مولا آهيو. سبحان الله. تو ملن کي چئو ڪاوڙ نه ڪر علي کي مولا مصطفيٰ به فرمايو آ علي کي مولا امير عمر به تسليم ڪيو. سبحان الله. سبحان الله. اسان چئون ٿا ته اسان تي ڇو ٿو ڪاوڙجين؟ ٻڌ حضور جي حديث، سائين فرمائن ٿا، من احب عليا فقد احبني ومن ابغض عليا فقد ابغضني ومن آذي عليا فقد آذاني. حضور فرمايو جنهن علي سان محبت ڪئي ان مان محمد سان محبت ڪئي، جنهن علي سان بغض رکيو ان مون سان بغض رکيو، جنهن علي کي اذيت ڏني ان مون کي تڪليف ڏني، ومن آذاني فقد آذي الله جنهن ماڻهوء مون کي اذيت ڏني سمجهو ان الله کي تڪليف ڏني آ. حضور فرمائن ٿا علي سان محبت ڪرڻ وارو ائين سمجهو مون سان محبت ڪرڻ وارو آ، علي سان بغض رکڻ وارو مون سان بغض رکڻ وارو آ، علي کي اذيت ڏيڻ وارو مون کي اذيت ڏيڻ وارو آ ۽ جنهن مون کي اذيت ڏني ان الله کي اذيت ڏني، خدا کي اذيت ڏيڻ وارو مؤمن ڪونه ٿو ٿي سگهي، جنتي نه ٿو ٿي سگهي، جنتي اهو ئي ٿيندو جنهن جي اندر ۾ علي جي محبت هوندي. سبحان الله. ٻي جاء تي حضور فرمايو. حضرت علي سائين کي، حبيبک حبيبي عدوک عدوي وعدوي عدو الله، پاڻ فرمايو ته علي توسان محبت ڪرڻ وارو اهو مون سان محبت ڪرڻ وارو آ، تنهنجو محب منهنجو محب، تنهنجو محبوب منهنجو محبوب، تنهنجو دشمن منهنجو دشمن، جيڪو منهنجو دشمن آ اهو خدا جو دشمن آ. سبحان الله. والويل لمن ابغضک من بعدي، مون کان بعد ۾ جيڪو تو سان بغض رکي ان جي لاء ويل آ، ان جي لاء هلاڪت آ. ان ويل کان بچندو اهو جيڪو علي سان محبت رکندو. سبحان الله. ناراض نه ٿيو ٿوري وضاحت ڪيان. ها سائين ها. سبحان الله. هو جن کي حضرت امير معاويه جي مخالفت جو شوق آ نه، هو چون ٿا حديث ۾ آ نه ته جيڪو بغض علي سان رکندو تنهن جي ڪري اهو حضور سان بغض ٿو رکي، دشمني علي سان رکي حضور سان دشمني، امير معاويه کي بابا بغض هو معاذ الله دشمني، اهو موالي ۽ ذاڪرن جو نظريو آ. حضرت علي سائين حضرت امير معاويه جا اختلافات هئا پر ڪنهن موقف جي مٿان راء جي علحدگي ۽ اختلاف بغض ڪونه هوندو آ. هڪڙو اجتهادي مسئلو هو ان ۾ راء جو اختلاف هيو. راء جو اختلاف بغض ڪونه هوندو آ. جتي بغض هوندو آ اتي اجتهادي راء ڪانه هوندي آ. جتي اجتهادي راء جو اختلاف هوندو آ اتي بغض ڪونه هوندو آ. سبحان الله. چئن امامن ۾ به اجتهادي راء جو اختلاف هيو يا نه؟ حضرت امام اعظم اسان جو امام ابو حنيفه، امام شافعي، امام احمد بن حنبل، امام مالڪ، فقه جا چار امام، انهن ۾ راء جا اختلاف ها، اجتهادي انهن ۾ اختلاف ها، پر اهي بغض جي بنياد تي ڪونه ها، اذيت جي بنياد تي بنياد تي نه ها، عداوت ۽ دشمني جي بنياد تي ڪونه ها. حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه حضور جو صحابي آ، برابر حضرت علي سائين سان اختلافات هئا پر بغض جي بنياد تي نه ها، عداوت جي بنياد تي ڪونه ها، اذيت جي بنياد تي ڪونه ها، هڪڙو موقف هيو، هڪڙو معاملو هيو، هڪڙو مسئلو هو، ان جي مٿان اجتهادي اختلاف ضرور هو، اهي ائمه ۾ اجتهادي اختلافات ضرور ٿيندا هل پر ان کي بغض ڪونه چئبو آ، ان کي عداوت ۽ دشمني ڪونه چئبي آ. توکي ٿي دشمني نظر اچي، اسان کي ڪانه ٿي نظر اچي، اسان کي ائين ٿو نظر اچي جيئن باقي ائمه جي اندر اجتهادي معاملات جي اندر اختلافات ٿيندا هن، حضرت سيدنا مولا علي ۽ حضرت امير معاويه جي وچ ۾ ائين اجتهادي معاملي ۾ اختلاف هيو، راء جو اختلاف هيو، پر سنين جو عقيدو آ ته ان مسئلي ۾ به حق تي مولا علي هو. سبحان الله. سبحان الله چئو نه. سبحان الله. گهڻو ٿا چئو سبحان الله. متان بغض جا لفظ ڏسي ۽ وري تان حضرت امير معاويه ڏي ڪيو ڇڪي ته ڪو معاذ الله ان ۾ بغض هو قطعا نه اسان حضور جي هر صحابي جو ادب به ڪيون ٿا ته مصطفيٰ جي هر صحابي سان محبت به ڪيون. سبحان الله. سبحان الله. سبحان الله. سرڪار اها عقيدي وضاحت ڪرڻي هئي، مان ڪري ڇڏي. نبي ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم فرمايو، علي جي محبت منهنجي محبت. سبحان الله. تنهنجو محب منهنجو محب. تنهنجو محبوب منهنجو محبوب. تنهنجو پيارو منهنجو پيارو. منهنجو پيارو تنهنجو پيارو. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. حضرت علي المرتضيٰ شير خدا هڪڙي موقعي تي حضور عليه الصلوة والسلام صحابه جي وچ ۾ مواخات جو سلسلو شروع فرمايو، فلاڻا تون فلاڻي جو ڀاء، فلاڻا تون فلاڻي جو ڀاء، فلاڻا تون فلاڻي جو ڀاء. حضرت علي سائين خبر پئي حضرت علي سائين آيا. فجاء علي تدمع عيناه، حضرت علي المرتضيٰ آيا، اکين مبارڪن مان پاڻي هلي ٿو، حضور صلي الله عليه وسلم جي دربار ۾ عرض ڪن ٿا، يا رسول الله صلي الله عليه وسلم آخيت بين اصحابك، سائين صحابه جي وچ ۾ توهان مواخات فرمائي، برادري فرمائي، فلاڻا فلاڻي تون جو تون فلاڻي جو ڀاء آ، ولم تواخ بيني وبين احد، منهنجي ۽ ٻئي ڪنهن جي وچ ۾ توهان مواخات ڪانه فرمائي آ. علي. سائين روئي رهيا آهن. سائين ٻين ۾ ته توهان اهو تعلق فرمايو پر منهنجو ڪنهن سان به تعلق اهو ڪونه فرمايو. حضور فرمائن ٿا انت اخي في الدنيا والآخره علي رو نه ٻيا ٻين جا ڀاء دنيا ۽ آخرت ۾ علي تون مان محمد جو ڀاء آهين. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره حيدري نعره حيدري نعره ولايت. پياري نبيء جو پيارو برادر شير خدا فاتح خيبر. سبحان الله سبحان الله. پير مير علي شاهه گولڙوي رحمة الله عليه فرمائيندا ها ته توهان جي مٿان رافضين کي اعتراض آ ته علي سان محبت نه ڪندا هن. اهل بيت سان سني محبت نه ڪندا آهن. پير صاحب فرمايو، اهڙو محبت جو اظهار ڪيو جو رافضين کي خبر پئي ته اصل محبت ڪندا سني حضور جي اهل بيت سان. سبحان الله. پوء سبحان الله اڙي بلند آواز سان. سبحان الله. پياري نبيء جو پيارو برادر شير خدا فاتح خيبر. سبحان الله. پياري نبيء جو پيارو برادر شير خدا فاتح خيبر. علي بنا نا ڳلي ڳلي عشق منجهان چئو علي علي. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. ويٺا ته آهيو نه. سبحان الله. عشق منجهان چئو علي علي عشق منجهان چئو علي علي سائين ڪندو سڀ ڀلي ڀلي عشق منجهان چئو علي علي. سبحان الله. اسان جو مرشد به ته علي جي اولاد آ نه چئو. سبحان الله. اسان روضي واري جا مريد چئو سبحان الله. سبحان الله. حضرت ڇٽ واري جا مريد اها به ته اولاد مولا علي جي آ چئو سبحان الله. نعره ولايت ڀيڄ بابا. حرن کان وڌيڪ ڪير هوندو جيڪو مولا علي سان محبت ڪندو هوندو. سبحان الله. اسد الله الغالب آهي هي جڳ جنهن جو طالب آهي. سبحان الله. اسين طالب به مولا علي جا ته مريد به مولا علي جا. سبحان الله. جو مٿي سڀني جو مرشد مولا علي آهي. سبحان الله. سبحان الله. اسان جنهن جا مريد اهو اولاد به علي جي. جنهن جا مريد اهو اولاد به حضرت علي جي ته ان وٽ سلسلو به مولا علي جو. سبحان الله. اسد الله الغالب آهي هي جڳ جنهن جو طالب آهي. سبحان الله. ٻار نه نهار نه ڊسٽرب ڪندي ته پوء ڳالهه اتي رهجي ويندي. درود پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. آهي جنت تنهن کي ملي ملي عشق منجهان چئو علي علي جهومي چئو عشق منجهان چئو علي علي سائين ڪندو سڀ ڀلي ڀلي هٿ مٿي ڪري چئو عشق منجهان چئو علي علي عشق منجهان چئو علي علي. سبحان الله. اسان نه شان ڳائينداسون مولا علي جو سني ته ٻيو ڪير ڳائيندو؟ سبحان الله سبحان الله سبحان الله. ياد رکو حوض ڪوثر جو پاڻي پيئڻو آ نه. انشاء الله. حضور جي چئني يارن کي مڃو. سبحان الله. گهڻن يارن کي؟ چار يار. چئني يارن کي. چار يار. هڪڙو رافضي هو نه خواب ڏٺو. اڇا مڪي شريف ۾ هڪڙو ماڻهو هو چوندو مون کي اڃ نٿي لڳي. ڪنهن بزرگ کي خبر پئي چوندو مون کي اڃ نٿي لڳي چي پڇانس ڇو نٿي اڃ لڳئي؟ چيس مان رافضي هوس. هڪ رات مان ستو پيو هوس خواب ۾ مون ڏٺو حشرگاهه جو ميدان آ. مديني وارا حوض ڪوثر تي بيٺا آهن سائين جا يار به ساڻ هن. سبحان الله. چارئي يار. سبحان الله. چي منهنجي محبت حضرت علي سان هئي نه رافضي جو هو چي مان سڌو ڪيو سڌو مولا علي ڏي ٻين ڏي نٿو وڃان پاڻي پياريندو ته حضرت علي پياريندو. سبحان الله. چي مان سڌو حضرت مولا علي ڏي ويس سائين تنهنجو حبدار آن پاڻي پيار مون ڏي نهاري فرمايون نه. ڇو سائين توهان سان محبت ڪندڙ آهيان. مولا فرمايو نه پاڻي توکي نه ملندو ڇو ته تنهنجي اندر ۾ ابوبڪر، عمر، عثمان جو بغض آ. اڄ ان کي پاڻي ملندو جيڪو اسان چئن يارن سان محبت ڪرڻ وارو هوندو. سائين مون کي مولا پاڻي نه ڏنو. بغض حضرت ابوبڪر ڏي نه مليو، امير عمر وٽان نه مليو، عثمان ذوالنورين کان ڪونه مليو، سڌو مان حضور جي دربار ۾ آيس، يا رسول الله پاڻي مون کي ڪير پيئڻ وارو ناهي. حضور فرمايو پاڻي ڪونه ملندي، تون رافضي آن منهنجي يارن جي گلا ڪندو آن، انهن کي گهٽ وڌ ڳالهائيندو آن، سب و شتم ڪندو آن، گار گند ڪندو آن، پاڻي توکي نه ملندو. حوض ڪوثر ان کي ملندو جيڪو منهنجي چئني يارن سان محبت ڪندو هوندو. سائين پاڻي ته مون کي پيئڻو آ اڃ لڳي آ ڪا معافي تلافي ڀلا ٿيندي؟ حضور فرمايو ها توبه ڪر پوء توکي پاڻي ملندو. سائين مون توبه اتي ئي خواب ۾ ڪئي ان کان بعد ۾ حضور مون کي پاڻي پياريو پاڻي جا چند قطرا منهنجي وات کان پيٽ ۾ لٿا. اها خواب جي ڳالهه هئي. سجاڳ سائين مان ٿيس، توبه تائب ٿيم، پر حوض ڪوثر جو پاڻي جيڪو حضور پياريو هيو، ان جو ذائقو منهنجي وات ۾ محسوس ٿي رهيو هيو. اهو ڏينهن اڄوڪو ڏينهن اڃ مون کي لڳندي ئي ناهي. پاڻي پنهنجي مرضيء سان پيان ته منهنجي مرضي، نه پيان ته منهنجي مرضي آ، پر اڃ ڪونه لڳندي آ. اڃ خاطر ڪڏهن به پاڻي ڪو نه پيئندو آهيان، پنهنجي مرضي سان پيئان ته ٺيڪ نه پيئان ته ٺيڪ. ان ڏينهن کان وٺي اڃ مون کي لڳندي ئي ناهي ۽ ان ڏينهن کان وٺي مان رافضي هجڻ کان توبه تائب ٿي مان سني ٿيو آهيان. سبحان الله. خبردار متان حضرت علي سائين جي محبت جي هن ۾ تون خط ۾ اچي ته ڀاء حضرت علي جي محبت آ تنهنجي ڪري ٺيڪ آ هاڻي بس ٺيڪ آ مان حضرت حضور جي باقي يارن کي گهٽ وڌ ڳالهايان ياد رک علي جي محبت به ان جي قبول آ جيڪو باقي حضور جي يارن سان محبت رکڻ وارو آ. سبحان الله. ان خيال ۾، ان وهم ۾، ان شڪ ۾ نه هججان ته بس صرف هڪ محبت مون کي ڪافي ٿيندي. هائو، علي اسان جو به مرشد آ، علي اسان جو به مولا آهي، علي کي اسين به مولا مڃون ٿا، پر جيئن تون ٿو چوين تيئن نه، نه ڪو خارجين وانگي، نه ڪو رافضين وانگي. اسان بلڪل ائين جيئن الله جي قرآن ۽ مصطفيٰ جي فرمان آ، ائين اسان حضرت علي کي مولا مڃيندا آهيون. سبحان الله. مولا علي تو هو. سبحان الله. علامه اسماعيل حقي رحمة الله عليه تفسير البيان ۾ فرمايو، تمام علم قرآن ۾، قرآن جو پورو علم فاتحه ۾، فاتحه جو پورو علم بسم الله ۾، بسم الله جو پورو علم با ۾. سبحان الله. سبحان. معنيٰ پورو علم با ۾. اڳين ڳالهه ٻڌو. حضرت اسماعيل حقي رحمة الله عليه فرمائي ٿو، مولا علي جو فرمان آ، انا النقطة تحت الباء، ان باء جي هيٺان جنهن باء جي اندر ڪائنات جو علم آ، پورو علم آ، تمام علم قرآن ۾، قرآن جو علم فاتحه ۾، فاتحه جو علم تسميه بسم الله ۾، بسم الله جو باء ۾، پاڻ فرمائين ٿا، انا النقطة تحت الباء، ان باء جي هيٺان جيڪو نقطو آ اهو مان علي آهيان. مولا علي فرمائيندا ها، جيڪڏهن سورة فاتحه جو تفسير لکان ايترا ته دفتر تيار ٿي ويندا جو 70 اٺ انهن دفترن جو بار کڻي هلندا، صرف سورة فاتحه جو تفسير، فاتحه جو اهو تفسير آ ته سڄي قرآن جو تفسير ڇا هوندو؟ سبحان الله. حضرت عبدالله بن عباس کي فرمايو، عبدالله! رات عشاء جي نماز کان بعد ۾ قبرستان ۾ فلاڻي جاء تي حاضر ٿجان. حضرت عبدالله بن عباس فرمائي ٿو، عشاء جي نماز ٿي وئي، مان ان قبرستان جي اندر ان جاء تي پهتس، جنهن جاء تي مولا علي مون کي فرمايو هو. اسان ٻئي موجود آهيون. حضرت عبدالله بن عباس کي مولا علي فرمايو، عبدالله ڪر خبر، الحمدلله ۾ جيڪو الف آ ان جي تفسير جي خبر اٿئي؟ سائين مان ڪونه ٿو ڄاڻان. حضرت علي سائين الف جو تفسير بيان فرمايو، هڪ ساعت ڪيترو ان جو اندازو هوندو؟ ڪلاڪ کڻي سمجهي سگهو ٿا، ڪلاڪ تائين الف جو تفسير، وري فرمايو لام جي تفسير جي خبر. تفسير، ڀلا ميم جي تفسير جي خبر اٿئي؟ قبلا اها به خبر ناهي. هڪ ساعت ڪلاڪ جو مقدار. وري ميم جو تفسير بيان فرمايو. اڳتي فرمايو عبدالله دال جي تفسير جي خبر اٿئي؟ قبلا اها به خبر ناهي. ڪلاڪ تائين دال جو تفسير بيان ٿيو. تان ته صبح جو ٽائيم ٿيو. پاڻ فرمايو عبدالله هل صبح ٿي رهي آ، صبح جي نماز ادا ڪرڻي آ. پوري رات ۾ مولا علي صرف الحمد جو تفسير بيان فرمايو. سبحان الله. سڄو نه، الف، لام، حا، ميم، دال، صرف پنجن حرفن جو پوري رات گذري وئي. حضرت عبدالله بن عباس فرمائي ٿو، مان ايڏو ته علمي نقطا، تفسير، وضاحت حضرت مولا علي کان رڳو انهن پنجن حرفن جي ٻڌي، مان ته ائين پيو سمجهان ته منهنجو علم هڪڙو حوض آ، علي جو علم سمنڊ آ. سبحان الله سبحان الله سبحان الله. علم ايڏو هو، سمجهه به ايڏي هئي، عقل به ايڏو هو، دانائي به ايڏي هئي ته مولا علي جا فيصلا به اهڙا هئا جو سبحان الله. حضور فرمايو، اقضاهم علي، منهنجي امت ۾ سڀني کان وڌيڪ فيصلي وارو، فيصلي قضا جي قوت رکڻ وارو مولا علي آ. ٻه فيصلا ٻڌو، منهنجو بيان به ختم ٿيندو. درود شريف ڏاڍيان پڙهو، صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هيڏي نهاريو درود پڙهو، صلي الله. يا رسول الله وسلم عليك يا حبيب الله. سبحان الله. فيصلو آيو حضرت علي سائين هڪ همراهه ڪئي شادي. مايون ٻه، ٻار ٻنهين کي ڄمي پيا، هڪڙيء کي پٽ، ٻيء کي وري ڌيء. رات جي ڪا اونداهي، خبر ناهي پٽ ڪنهن جو ڌيء ڪنهن جي. مايون پيون پاڻ ۾ وڙهي. سڀ ڪنهن جي دعويٰ ته پٽ منهنجو. اڄڪلهه جو دور هجي ها ته آسانيء سان خبر پوي ها، پر ان زماني ۾ اهڙو ڪو مشينريء جو دور هو ڪونه. سو هاڻي فيصلو آيو حضرت علي سائين وٽ. سبحان الله. مايون وڙهي پيون، پٽ ڪنهن جو ڌيء ڪنهن جي. مولا علي فرمايو، ٻئي جيڪي عورتون هن ٻئي مايون پنهنجو پنهنجو ٿڃ ڏهن. مخصوص هڪڙو ٿانء کڻو، ان کي ڏهن، ان کان بعد ۾ ان کي وزن ڪيو، جنهن جو کير وزني هوندو، پٽ ان جو هوندو، جنهن جو کير هلڪو هوندو، نياڻي ان جي هوندي. سبحان الله سبحان الله. سڀئي سبحان الله چئو. سبحان الله. ڪنهن پڇيو قبلا اهو فيصلو ڪٿان ڪڍيو؟ هن جو استخراج ڪٿان ٿيو؟ وزني جنهن جو کير ان جو پٽ، جنهن جو هلڪو ان جي ڌيء. پاڻ فرمايو الله قرآن ۾ فرمايو آ للذڪر مثل حظ الانثيين مرد جي لاء ٻن عورتن جيترو حصو ٿيندو آ. سبحان الله. جيترو مرد کي ملندو عورت کي اڌ ملندو. ٻن عورتن جيترو مرد کي حصو ملندو آ. مولا علي فرمايو، ملڪيت جي اندر الله تعالي مرد جو حصو ٻيڻو رکيو آ، غذا جي اندر الله مرد جو حصو ٻيڻو رکيو آ. سبحان الله. جنهن جو پٽ هوندو ان جو کير وزني هوندو، جنهن جي ڌيء هوندي ان جو کير هلڪو هوندو، ڇو ته ان جو حصو گهٽ آ، هن جو حصو مٿي آ، جنهن جو حصو ملڪيت ۾ گهٽ، ان جو حصو غذا ۾ به ان جي هلڪي هوندي، جنهن جو ملڪيت ۾ حصو ٻيڻو، ان کي غذا ۾ به الله ٻيڻو حصو ڏيندو آ. سبحان الله. ٽي هڪڙا ماڻهو آيا، سي اٺ ڪاهي آيا 17، سي اسان کي ورهائي ڏي. هڪڙي جو آ اڌ، ٻئي جو آ ٽيون حصو ۽ ٽيون جو آ نائون حصو. اسان کي ورهائي ڏيو اٺ، پر اڌ ٻڌ نه ٿين، سنوان سڌا سڄا سڀني ڳوٺ اچن. سبحان الله. ٻه ٻه ته ٻه ٻه، ٽي ٽي ته ٽي، پنج ته پنج، اڌ نه ٿئي، سڄا اٺ اچن. هاڻي اٺ 17، همراهه ٽي، هڪڙي جو اڌ، هاڻي جي اڌ ڪڍي، اڌ ڪڍجي ته به ڪونه ٿا سڄا ٿين. ساڍا ڀئي اٺ ۽ اٺ 16، ساڍا اٺ، هاڻي ساڍو ٿي پيو، پوء پيا چون سي سڄو اسان کي ملي، اڌ نه ٿئي. مولا علي پنهنجي غلام کي فرمايو، اسان جو اٺ ڪاهه هنن جي اٺ جي قطار لڳاء، منهنجو اٺ ڪاهه هن سان گڏ بيهار. سبحان الله. هو ٿيا 17، سائينء جو بيٺو ٿي پيا 18. چئو سبحان الله. سبحان الله. هڪڙي فرمايو آ تنهنجو گهڻو؟ سائين منهنجو اڌ. پاڻ فرمايو هن پاسي کان بيهه، اڌ پنهنجو ڪاهه. اٺ ها 18، اڌ ٿيو نو. ان کي فرمايو نو تون ڪاهه پنهنجا هل. نو ڪاهي هليو. ٻئي کي فرمايو تنهنجو گهڻو حصو؟ سائين منهنجو ٽيون حصو آ. ايڪ ڇڪان ڇهه، ٻه ڇڪان 12، ٽي ڇڪان 18، ٽيون حصو ان جو ڇهه اٺ. پاڻ فرمايو ڇهه تون پنهنجا ڪاهه. سبحان الله. ٽيون حصو 18 جو ٿيو اٺ، ٿيو پنهنجو ڇهه. هن اڌ ڪاٿو نو، هن ڇهه پنهنجا ڪاٿا. هن کي فرمايو، ٽئين کي تنهنجو گهڻو آ؟ سائين منهنجو نائون حصو آ، سو آ 17. سائين هڪڙو ٻياريو ٿيا 18، نائون حصو 18 جو ٿيو گهڻا؟ ٻه. ٻه. ٺيڪ آهي نه، ايڪ نوان نو، ٻن نوان 18، ته ٻه ٿيا ان جا. پاڻ فرمايو، نائون حصو ٻه، تون ڪاٿا، ڇهون حصو هن جو، هن ٽيون حصو هن جو، ڇهه هن ڪاٺا، اڌ هن جو، نو هن ڪاهي ويو. هاڻي نو هن ڪاٿا، ٿي اهي نو هن جا، ڇهه ٽيون حصو هن ڪاٿيو، ڇهه نو ٿيا 15، نائون حصو هن جو ٻه، ٻه هن ڪاٿا، هاڻي نو هن جا، ڇهه هن جا، ٻه هن جا، نو ۽ ڇهه 15 ٿيا، 15 ۽ ٻه 17 ٿيا. هو 17 اٺ ڪاهي آيا ها، سائين اسان کي ورهائي ڏيو، پر هجن سڄا، اڌ ٻڌ ڪنهن کي ڪونه ملي. سائينء هڪڙو پنهنجو بيهاري، هنن کي سڄا ڄارائي ڇڏيا. آخر ۾ هڪڙو سائينء جو ئي وڃي بچو. غلام کي فرمايو، بابا اهو اسان جو آ، اسان جي جاء تي بيهاري آ. سبحان الله سبحان الله. سبحان الله سبحان الله. هڪڙو همراهه پيو فوت ٿئي، ٻئي کي ڏنائين 10,000 درهم، چيس هي وٺ، جيڪي تون چاهين انهن منجهان اهي منهنجي پٽ کي ڏجان، منهنجو پٽ غائب آ، جڏهن اچي. همراهه پيو فوت ٿي، پٽ به هن جو اچي ويو. زمانو حضرت علي سائين جو آ. چئو سبحان الله. سبحان الله. معاملو حضرت علي سائين تائين پهتو. سبحان. سيدنا علي المرتضيٰ فرمايو ڏي خبر ان کي جنهن کي وصيت هو ڪري ويو هو فوتي. گهڻا ڏيندين ان کي، ان جي پٽ کي گهڻا ٿو ڏين؟ چيس هن مون کي چيو هو جيڪي تون چاهين منهنجي پٽ کي ڏجان. مان هن کي ڏيان ٿو 1000. نه مان پاڻ ٿو رکان. پاڻ فرمايو، نه، نو هن کي ڏي، هڪ تون رک. سبحان الله. جڏهن هن مون کي چيو هو، جيڪي تون چاهين اهو ڏجانس. چئبو، اها ئي ته ڳالهه سڌي آهي نه، جيڪي تون چاهين. تو ته پنهنجي لاء نو چاهيا ها نه، هاڻي نو هن کي ڏي، هڪ تون وڃي کڻ. سبحان الله. ڳالهه سمجهه ۾ آيو نه؟ سبحان الله. سبحان الله. اقضاهم علي حضور فرمايو منهنجي صحابه جي اندر فيصلي جي اهڙي قوت اها دانائي مولا علي المرتضيٰ شير خدا ۾ حضور فرمايو انا دار الحڪمت وعلي بابها اها اها حديث آهي جنهن تي ڪنهن جي مٿان هن تي اختلاف ڪونهي حضور فرمائن ٿا حڪمت جو گهر مان محمد آهيان ان جو در علي آهي. سبحان الله. اڄ اتفاق سان وري چوٿين فيبروري آ چئو سبحان الله. سبحان الله. جنهن تاريخ تي پير سائين ڇت ڌڻي بادشاهه جي تاج پوشي ٿي چئو سبحان الله. سبحان الله. اهو ڏينهن به اسان جي لاء وڏو خوشيء جو ڏهاڙو آ چئو سبحان الله. سبحان الله. بلند آواز سان زور سان. سبحان الله. نعرو هڪڙو لڳايو نعره ولايت. مرشد آيو موج مچي وئي. سبحان الله. ڀيڄ پڳارا ٿيندي وئي. مرشد آيو موج مچي وئي. چئو سبحان الله. سبحان الله. اڃا ڏاڍا چئو. سبحان الله. مرشد آيو موج مچي وئي. ڀيڄ پڳارا ٿيندي وئي. ٿرن برن ۾ لا اله الا الله. سبحان الله. ٿرن برن ۾ لا اله الا الله. ذڪر جماعت چوندي وئي. مرشد آيو موج مچي وئي. سبحان الله. نعره ولايت. هي سڀ رونقون حضرت شٽ ڌڻي بادشاهه جو فيض آهي. سبحان الله. الله ان جي فيضان کي قيامت تائين جاري ساري فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون جس طرف اٺ گئي دم ۾ دم آ گيا.